کشمور عیدگاہ مالا کا رہائشی بابر علی نصیرانی، جو کہ پھول بیچ کر گھر کا گزر سفر کرتا تھا، اچانک گردوں کی بیماری میں مبتلا ہو گیا ہے۔ بیماری کے بعد زندگی اور موت کی زندگی گزارنے پر مجبور ہے۔ بابر علی کے بوڑھے باپ نے کہا ہے کہ میں نے گھر کا سارا سامان بیچ دیا ہے، لیکن پھر بھی میرا بیٹا بیماری کے بسترے سے اٹھ نہ سکا ہے۔ مزید انہوں نے وش نیوز سے بات چیت کرتے ہوئے کہا ہے کہ اب جگر بیماری، ڈاکٹر سر چکر متو کتو نی زر ختم بیتگا۔ مہربانی کت، اپیل کت، حکومت کا اپیل کت، منا بچے بھائی یکے۔ آئے مئے ورنائیں ناکوزاتکے کہ کافی سال بیتگاں ہمے بیماری، جگر ءِ بیماری ہمے، اور ما ڈاکٹراں گورا شتگوں، ہم ڈاکٹر گوشاں کہ 40 50 لکھ ءِ خرچہ کائی، اور خرچہ کائی کہ ایشی ءِ جگر استیں چینج بی، تبدیل کنوں جگر ءَ۔ ما ہمودا بار بار چکراں جنگوں، رانی پور گمبٹا، مارا کورسا داسو گردیں تو الگاں، مئے علاجا پوریا مریض ءَ نہ کنگاں۔ ما وس والاں را، حکومت ءَ را، مخیر حضرات ءَ ما اپیلا کنگوں، خدا را، ما غریب استوں، مئے مریض ءِ علاجا کنائیناں، مئے مریض ءِ سرکاری سطح علاجا کنائیناں، کوششا کناں، مار داخلہ گراں دیاں، مئے داخلہ ہچ نہ ویگیں۔ ڈاکٹر مار کورسا داسو یا شوا روانہ کدو الگاں، ما کرایہ پر کتو، پر کتو، مئے زر کل ختم بیتگاں۔ نی ہنچو ما ادا نشتیوں، ما مردم ءِ نگاہ چارگوں کہ مئے کئے مدد کت، ما نی مدد ءَ پہ انتظارا نشتیوں۔ مئے مریض ہستیں کہ کافی سیریس ہستیں، آئی ءِ علاج واسطہ مار گور زر ہچ بھی نیستیں۔ ما مزائیں مردماں، امیراں، وڈیراں را، کلاں را ما عرضا ہمے اپیلا کنگوں کہ برائے مہربانی مئے مریض ءِ علاجا کنائیناں، آئی ءِ کہ حالت باز خراب ہستیں۔ مہربانی۔ بابر علی کے بوڑھے باپ نے اعلیٰ حکام سے مطالبہ کیا ہے کہ ہمارا مالی مدد کیا جائے تاکہ میں اپنے بیٹے بابر علی کا علاج کروا سکوں۔ کیمرہ مین ٹیم بخشلی چاچڑ کے ساتھ شیرباز کھوسو، وش نیوز، کشمور۔